نماز عید۔ ثم نرجع، پدا چہ نماز جاگہا و ہمودا کہ نماز ونتا چہ عیدگاہا چہ اودا برتریں، فننحر، پدا اللہ ناما چہ اللہ داتگیں ہما رزق روزیاں کہ مارے پسے و گوکے و ہشترے و اے پیمیں دلوتی داتگ کہ پہ قربانیا گچین کنگ با، گڑا چہ ہمیشاں یکے اللہ ناما ذبح کنیں۔ و نحر گیشتر ہشترے ذبح را گوشنت کہ چیا کہ ہشتر اول برا آئی گردنے و جونے ہمدا کہ جاگہ آئی، ما شما ہکی گوشیں، ہمدا آرا پیسرا جنگ بیت و چہ بازیں خونے رچی، نوں رندا سرگی برگ بیت۔ چیا کہ ٹوہیں جانورے، ایشی جسم خون ہم باز۔ فمن فعل فقد اصاب سنتنا۔ اے روچا اے کارانا کہ ہر کسا کو بزاں آئی مئے سنت سرا عمل کو، مئے راہ و راہبند سرا شو۔ یعنی اے عید روچے کار۔ و دومی روایت اے ہستیں کہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنیت کہ دخل ابو بکر وعندي جاريتان من جواري الانصار تغنيان۔ تغنيان، چی چیزے تغنيان؟ بما تقابلت الانصار يوم بعث۔ عید روچ منی والد محترم اہت منی لوگا، ہمے حالتی تہا کہ دو انصاری جنکوک نشتت و سوتی جنگا اتاں، وتی قوم شان و شرف بابتا۔ آئینی ہما جنگ وت ما وتک بوتتنتش، ہما جنگانی۔ وتی مردمانش تعریف و ستا کرت و دومیانا ایرش جت۔ قالت وليس